علماء اسلام اٹی انسانیت نا خدمت تون اوار اوار ہر مسلمان نا کہ ہرا اخس کہ دنیا ٹی مسلمان ءُ، او کل مسلمان آتا وارث کہ ارے جمعیت علماء اسلام ءِ۔ دنیا نا ہرا خطہ ٹی مرے، ہراڑے کہ مرے، ہر امرو جاگہ اس کہ مرے، عالم اسلام اٹی ہراڑے کہ ضرورت اس تمک، اونا خاطر ءِ جمعیت علماء اسلام ہر فورم اور آخری حد اسکا ہننگ کہ تیار ءِ۔ کنا خواجہ علاقہ سے بھاز بھلو اور جماعت و پارٹی و سنگت آک ذمہ واری نا لکھ ءِ شاغانو چار ضلع نا، لیکن رب انا دا احسان ءِ کہ دا چار ضلع جمعیت نا گڑھ ءِ اور جمعیت اوڑے تینا حساب اٹی مضبوط ءِ۔ اینو سیاسی ءُ ماحول اسے اور دا سیاسی انگا ماحول اٹی ہمت نا ضرورت ءِ۔ نم کل ہمو بندغ آک ارے کہ ہمو مون ءِ پین ایلو مخلوق ءِ تیار کیرے۔ ای اگر ای داڑے پاو کہ نم تینا ووٹ ءِ سنبھالرے تو دا عجیب ءُ ہیت اس مریک۔ داڑے ہر بندغ ہنداخہ طاقت تخک کہ اونا پد اٹی اسہ 50 و 100 بندغ اس اونا پد اٹی روانہ مننگ کیرہ۔ نن تینا ہندا اینو نا دا نشست ءِ ہرن، اگہ ہندا نشست اینو غان دا فیصلہ کے، دا 20 دے ءُ، دا 20 دے ٹی نن تینا صوبائی و قومی نا نمائندہ تے کامیابی نا خاطر تینا کوشش ءِ کینہ، نتیجہ ک اللہ تون ءِ۔ لیکن ننے و نمے دا فرض ءِ، نن تینا محنت ءِ کین اور تینا ہمت ءِ کین۔ نوشکے ٹی اللہ نا مہربانی اسہ جوانو ماحول اسے اور اسہ جوانو مقابلہ سے۔ خواہ ننا مقابلہ ٹی ہرا سیاسی پارٹی مرے یا آزاد امیدوار مرے، کس کہ مرے، لیکن اللہ نا احسان ءِ جمعیت نا اسہ جوانو پوزیشن اسے۔ اور اللہ کرے، اللہ کرے اسہ جوانو نتیجہ مرے۔ وخت ہلپرہ، محنت تون اوار اوار کوشش کبو کہ دعا تے اور ذکر آتے ہم شروع کبو۔ اللہ تعالیٰ نن کے نم کے کل کے انشاءاللہ آسانی۔